Boa, é agora. Andy. حوصلہ افزائی داد کیتی کرو پہلوانوں نے جناب حوصلہ افزائی تاڑیاں دی داد دیتی کرو پیسہ نہ ملے تو تاڑیاں دی داد دیو گی ہاں حوصلہ افزائی دی بہار شریف دی بہار جی مبارکباد پیش کرنے بھائی محمد امیر پہلوان شدو جناب کمال محبت محمد امیر بھائی وہ کی ہویا نے او کدے جانا ہے کدے پیو بھائی محمد اسلم پہلوان تیری نظر شیر میلے زندگی دے لگتے راسن بہارا حسن آسان حسن اے وقت دے چہرے بدل دے راسن ہزارہ حسن پر آسان حسن اللہ جناب کی زندگی دراز کرے کمال محبت حوصلہ افزائی دے ہر شکر گزار بھائی محمد غلام رسول جناب ہائے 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 تیری دلاتی ویسا کرنا نہ بھائی مٹی لا لو تھوڑی جی مٹی لا لو تیر کے تو مٹی لا لو ہو گیا یہ ہو گیا ہو گیا